تمنيكم እንኳን ብርሃናት ዓለም ቅዱስ ጴጥሮስ ወጳውሎስ ዓመታዊ ክብረ በዓሎም ሰማዕትነት ዝተቀበልሉ ሐምሌ 5 አብጽሕኩም አብጽሕና እንኳን ሓቢሩ አብጽሕና እናበልኩ ሓንቲ ሕጽር ዝበለት መንፈሳዊ ግጥሚ ሒዘልኩም መጽየኒኹ ጀሚረ ክሳብ ዝወድእ ምሳይክ ትጸንሑ ብትሕትና ምሕፀን ናይ ግጥሚ ርእሲ ጴጥሮስ ወጳውሎስ ቅዱሳን ሐዋርያት ጴጥሮስ ወጳውሎስ بقالن بتغبارن زسبكم لكريستوس بتبعات تمسكرو نتي قال إيسوس نحقي زصنعكم دنكم كسع مفساس نحقي زصنعكم دنكم كسع مفساس نزا صلمات عالم برهان زولعكم سغاكم ادكيمكم نفسكم زبرتعكم ቅዱስ ቃል ሒዝኩም ናብ አህዛብ ዝገስገስኩም ኢየሱስ ክርስቶስ ኣብ ቅድመኩም ገይርኩም ጎይታ ዓለም ኢየሱስ ክርስቶስ ኣብ ቅድመኩም ገይርኩም እቲ ወንጌላዊ ዝጽሓፎ እስኪ ንገሩኒ ዘፍቅረኒ እንተሎ መስቀሉ አልዒሉ ይስዓበኒ ኩሉ ናይ ምድሪ ገዲፉ ወንጌል ሰኒኡ ይከተለኒ እቲ ክሳዕ መወዳእታ ዝዕገስ ድማ ክረክብ ይዓስቢ እቲ ክሳዕ መወዳእታ ዝዕገስ ድማ ክረክብ ይዓስቢ ቃል ጎይታና ሰሚዕኩም አርአያ ዝኾንኩምና አሰርኩም ሒዝና ክነቅንዕ መንገድና አጽዋር ጽድቂ ለቢስና ወንጌል ተዓጢቅና አምባሳደራት ክርስቶስ ንደቅኹም ጸልይና አምባሳደራት ክርስቶስ ንደቅኹም ጸልይና كم ديماس كين ملس بملجلاج ندحريت كم يهوداون كين حنق انت رخبنا ودقت ناتكم أسر كنسعب ناي عالم برهانات بركتكم أبزحنا كنبصحنا بعوت بركتكم أبزحنا كنبصحنا بعوت فتنا ناي سقا برتعو كين ترف كنتو بناي تسولنك السحبت نابس المات كين أتو حجزنا دعاء بكريستوس من كرام مقبال كنفتو مساخم حبيرنا دما كنورس منجستو مساخم حبيرنا دما كنورس منجستو تاريخكم أين رسعون قعزكم ناب إفهسون تمهرتقون أن ينايو ملئكتي إبراويان حيلي زهبيو قالوا أنبيبنا أنقوا أين منون نعاكم سلا زهاب الناس كريستوس أملخنا بقواكم نحبن نعاكم سلا زهابنا كريستوس أملاخنا بقاكم نحبن أو أنبيبنا يوم ملئكتها نفتي فقور فيلمنا منفساوي سلامتان دابلكا متعابيتنا 14 ملئكتي نايب أولوس أبونا تباريخنا لئنا نايب إدرس حاويسنا تباريخنا لئنا نايب إدرس حاويسنا آمين آمين سلاي قدوس قالو قدس እግዚአብሔር አምነና ዘኸበረን ተመስገነን ይሁን ናይ ቅዱሳን ሐዋርያት ጴጥሮስ ወጳውሎስ ብርሃናት ዓለም በረከቶም ይሕደረና ኣብ እምነትና ንኽነጸንዕ ድማ ካፍቲ ጽንዓት እምነቶም የካፍለና آمين እዚኣት ምስል ናይ ሎሚ ግጥመይ ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲት ድንግል